Énergie. Tous les matins de 7h à midi, من 7 ل 12 c'est le Morning Energy avec Hotman. Les amis, nous sommes en direct via l'application Énergie Maroc. Jumu'ah Mubarak alaikum kamlin. Shukran likum ga ala les messages les Seftolina. قريناهم كاملين ga les commentaires les Seftolina via la page Facebook Énergie Maroc ou le compte Instagram. كنتو فرحانين بزاف حيت اليوم من الصباح من 7 الصباح من 8 ومع 9 ومع 10 كلشي في خبارو بان اليوم غتكون معنا واحد الارتيست اللي انا جو ريسبكت انورميمون سي اون ارتيست اللي كان سالا بعدا واحد 20 درهم غنقول لها علاش من دابا شويه حيت صوت في واحد ليميسيون فهمتيني غادي نهضروا على بزاف ديال الحوايج اي دونك دوكو ندير لها بيتيت بريزونطاسيون كنتو تعرفتوا عليها لاول مره في ستوديو 2 en 2005 كانت عندها مشاركه في القناه الصغيره هي اوسي نجوم الغد oui, هادشي بادي من الصغر وحتى نادي الشباب اللي تكلاسات بروميير et donc voilà قرات في الكونسيرفاتوار et ne fait pas les choses à moitié قرات également le droit français et aussi la production cinématographique après مشات للكندا باش تكمل القرايه ديالها في لو دومين ديال التوريزم ولكن الفن بقى في الدم واش السي في كيدير ريم ولا عامر سي اون ارتيست دو فالور دو ميساج فنانه جميله بزاف كولتيفي la voix de la Ghazala, elle s'appelle Leila El-Gouchi. Oh merci, je suis choyée aujourd'hui. ربي يخليك عثمان. Comment ça va? فرحانة بزاف أولا أنا ضيفة ديالك اليوم. Moi aussi c'est partagé, j'ai beaucoup de respect pour Merci beaucoup. ton énergie positive, un journaliste avec beaucoup de background. Merci beaucoup, c'est gentil. Je pense que tu es lauréat de l'ISADAC. Exactement. Ça fait plaisir d'avoir des journalistes comme ça. Ça là, je me suis renseignée, tu vois. Ça fait plaisir, c'est كنت vrai. كنتبعك بزاف وانا فرحانه انك جيتي لune radio qui respecte vraiment tout ce que tu donnes. Ah bah merci beaucoup, c'est gentil. Franchement, انا فرحان بزاف et هاد الكلام اللي قلتي اش نقول لك غادي يبقى في عقلي وفي ودنيا وبين عينيا ديما. Je sais. Et ben justement. تبارك الله. Merci beaucoup Leila. احنا فرحانين بزاف حيت tu as accepté notre invitation. كي خليتي الجو في كندا قولي لي. C'est pas ملي كنكون هنا مع لا فامي تيقولوا لي كاين البرد انا كنقول والله ما شفتو حتى شي حاجه با جوستومون باسكو انت ليلى بعد نوبات tu passes من موان 12 le 25 le 30 beaucoup plus que ça. شحال ما تقوليش moins 30 Non. moins 35 كتجي كتلقى du soleil tout ça fait plaisir. Ça fait plaisir كتوحش واحد مره الشميشه هنايا. C'est clair. Et donc justement كي داير سليم ريان. Salim il va très bien. Il va bien. Alhamdoulilah. كلشي مزيان. Oui, bah c'est super. Donc les amis اليوم كيف ما قلت لكم غادي نهضروا على بزاف ديال الحوايج. On va retracer un peu le parcours ديال ليلى القوشي. غادي نتكلموا على بزاف ديال الحوايج surtout كيف ما كتعرفوا elle est très active justement في pas mal d'événements au Canada في le milieu associatif et aussi حضرة في des soirées كبار au Canada. Alors Leila, même le casting ديال الستوديو دوزيام اللي الناس عرفوك فيه en 2005 كان في كندا. Exactement. حيت كنت كندير mes études à l'époque là-bas. Ouais. كان جا الكاستينغ au hasard, je voulais même pas participer. شكون اللي شجعك للتجربه جيت هذه؟ معت لا فيريتي ما مير Ok. بالخير ما مير قالت لي فوالا راه غيديروا الكاستينغ ديال ستوديو دوزيام في الكندا اي تو. Ouais. Finalement j'y étais, ça a marché. Et puis moi j'imagine داك la première expérience. Bon, je sais que كيف ما قلت لك شاركتي في بزاف شاركتي في باش كنتي صغيره في قناه الصغيره نادي الشباب et même مع عتيق بن شيقر نجوم الغد. Oui, exactement. C'est ça. C'était en 96. OK. En 96 كان باقا ديك لاشين بديكودور. Exactement. Et même celui deuxième سمعت بان دوزيام كانت يلاه حتى هي بدات في كندا وي. Voilà, justement. الكاستينغ يلاه بدا اول مره. Et donc en 2005 justement اللي الناس تعرفوا عليك لأول مرة في ستوديو دوزيام et tu as fait des prestations juste waouh. Leila El-Gouchi ستوديو دوزيام c'est ça. حياتي عندك لو كان ليا عندك خاطر لا تراجع حلمك قبل ما يجي اليوم وتسافر عمري بلا بيك دنيا من الهلاك والقلب مجروح يتمنى رضاك لموني اللي غاروا مني الله. قالوا لي واش حجبك فيها جاوبت اللي جهلوا فاني خدوا عيني شوفوا بيها. Excellent. Leila El-Gouchi ملي كتسمعي دابا هاد ملي كدير هاد لو روتور
شنو هما لو مومون ولا لي مومون اللي باقيين في عقلك ما عمرك ما تنساهم اللي دوزتيهم زوينين في ستوديو دوزام؟ Oui, car les moments que nous زوينين, c'était des souvenirs, c'était des connaissances, c'était beaucoup d'expérience. C'était Exactement. le début d'une carrière plus ou moins professionnelle. Ouais. Et c'était parmi les plus belles expériences dans ma vie. Bah c'est ça. Et donc justement اللي راح نحتى في لي شوا ديالك اللي كنتي كتغنيهم في ستوديو دوزام. Des choix avertis. bah des choix اللي جوستومون كتغني للفنانه كبار et même des titres اللي ماشي مسال واحد اي واحد يقدر يديهم. Et pour te dire, Etzman, l'émission Studio 2M, ما كنتش جايب l'esprit de compétition. C'était un plaisir pour moi. حيت ديجا انت في الاول ما كنتيش زعما دايره في بالك انك غتشاركي. ما كنتش غنجي حتى نجحت في الكاستينغ وكل شيء وقلت لهم ما غاديش نجي وداك الشيء. Mais après, il y avait l'animateur Emad TV que je salue. Exactement. Il a insisté et réinsisté et finalement j'ai pas regretté. Et donc l'expérience سالت بان titre et un clip justement اللي كنتي صورتيه في شرم الشيخ exactement كنا سجلناه في لبنان. وفي لبنان. اوكي. سجلناه في لبنان. اللي سميتو كل ساعة هو من كلمات وألحان لو غران مايسترو إحسان مندير هو اللي كان دار كلمات المجد الرومي. داك اكزاكتومون اللي تعمل مع فنانة كبار. با سي سا دونك ليلى القوشي اللي حنا اوني تري رافي انك تكوني معنا اليوم فيا لاب انرجي ماروك. دونك لي زامي اون اتون فوز ابل 05 22 88 90 90 05 22 88 90 90. ليلى من بعد شفناك في واحد ليكسبيريونس ديال التمثيل اي التجربه الاولانيه سي لو بروميير رول. اكزاكت. با فوالا كيف كانت التجربه سورتو منين كتعرف راسك غادي تمثل مع جوج ديال الممثلين كبار بزاف. Exactement, que je salue d'abord la Khadija Assad ou c'est Aziz Sadallah. Exactement. Et aussi un grand comédien en Afrique Québec, Smito Rachid Badouri. Rachid Badouri. Voilà, il a incarné mon frère dans le téléfilm. Ouais. Oui, c'était une grande responsabilité. Parce que c'était une proposition, c'était un défi. Et automatiquement, quand tu es obligé de faire l'effort. Et كيف كانت la direction d'acteur parce que je sais Khadija Assad ولا عزيز حتى هما سي جوج ديال الممثلين كبار certainement غادي يكونوا تعلمتي معاهم pas mal de choses ولا حتى même les conseils ولا la direction d'acteur. C'est clair parce qu'il y avait un coaching instantané. Ouais. C'était il faut avoir la petite tête, c'est des gens c'est vrai. كنت كنسمع لهم بزاف وداك الشيء وجي با ريغريتي لا فيريتي الفيلم القصاده زوين الى يومنا هذا مازال كيدوز بزاف ديال باقي المرات وكيتشاف اكزاكتومون وسورتو كان عنده ان ميساج تري فور اللي هو ليكيفالونس. عندنا مشكل كبير حنا في الكندا ديال الناس يقدروا يقراو ان بو بارتو دون الموند وملي كتجي خصك تعاود قريتك باش بوغ افوار اي دونك سيتي لو كا دان ميدسان اللي عنده ايماجين كان كيجي لكندا كوم كونفيرونسيي اي تو مي لو جور où il voulait s'installer c'est fini. C'est vrai. Donc c'était un message très fort. Alors انت دابا شحال ça fait combien de temps tu es في كندا؟ Plus que 17 ans, 18. Plus que 17 ans, donc c'est bon d'abord وليتي Canadienne. Et puis moi j'adore la prononciation ديالكم surtout la prononciation de la langue française. Je pense pas que tu vas comprendre le québécois. Ah là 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 là. زربات عليا. Et donc du coup كانت عندك تجربه واحده اخرى مع رشيد الوالي et سامية أقريو. الله يوديك جو سالي بوكو سي دي جون ادميرابل دايوغ. رشيد الوالي بقيت معاه صديق كبير ديالي واخ كبير وكانوا جات تحيه كذلك لو غران رياليزاتور سي محمد عبد الرحمن تازي اللي دار لالا حبي والبحث عن زوج مراتي سي ان غران رياليزاتور. دايوغ الحسين والصفيه سي اون سيري كو تو لي ماروكان ادور ما كاينش شي واحد ça touche le Maroc et surtout شفنا رشيد الوالي وسامية أقريو بون سورتو بعد رشيد الوالي اللي تا هو دار واحد لي فور باش انه يدخل في ذاك لو بيرسوناج ديال جبلي اكزاكتومون. بون لي زامي حنا باقيين مكملين معكم فيا لابليكاسيون انرجي ماروك. معنا حاتم. صباح النور حاتم. صباح النور. كي داير حاتم؟ لاباس عليك؟ لاباس الحمد لله. بقى معنا افيك فو على راديو. مرحبا بك با حاتم. دابا شويه بقى معنا دونك جوستومون تهضر مع ليلى القوشي اي اون ميم طون ليلى غتربحك دي باس. هما عندي لي باس فول اكسس حيت اليوم ليلى القوشي غتربحكم دي باس فول اكسس على قبل لو اولي ران اللي غيكون سو ديمانش هنايا في كازابلانكا افيك لا بارتيسيباسيون دو لالجيرينو. ليلى القوشي اليوم تربحكم لي باس اللي عيط دابا غتعطيه كل باس فيه دو باس. واو. اي فوالا دونك ليلى القوشي غتجي تعطيكم لي باس على قبل لو اولي ران. اي ليلى كنتي لا مارين ديال لا 33e édition du festival international Vue d'Afrique.
Oui, festival de films, effectivement, que Ouais. le Maroc a l'honneur. Ouais. Et j'avais l'honneur d'être la marraine, et surtout à Montréal. Et كنت فرحانة بزاف لأن كان المغرب 10 أيام وحاضر بكل شيء اللباس ديالو. كل شيء complètement. Et j'étais vraiment très fière. وsurtout dès que الوقيته هذاك كان المغرب يلا دخل l'Union africaine. Ah, ouais, exactement. Donc c'était vraiment C'était vraiment l'événement. quelque chose, oui. C'était l'événement. du moment. Ouais. Ça marche, ok, donc حنا باقي معكم مكملين jusqu'à midi les amis et maintenant شكون معكم صوفيا pour la playlist énergie. On écoute quoi Post Malone وحنا راجعين لكم من دابا شويه. صباح النور صباح الخير يا سيزامي حنا باقي مكملين معكم via l'application Énergie Maroc. جمعة مباركة لكم كاملين. Nous sommes le vendredi 7 décembre وهذه 11:25 دقيقة قبل ما نكملوا justement هاد الانترفيو الزوينة بزاف مع لا غراند ليلى القوشي. معنا حاتم. صباح النور حاتم. حاتم السلام عليكم. مع من السلام كنت عليكم. حاتم قول لي مع من كنتي كتهضر قر نعم. مع من كنتي كتهضر دابا مع من منامي. كي داير حاتم لاباس عليك لاباس الحمد لله. كلشي مزيان راك غادي للخدمه ولا فين لا انا غادي نقرا دابا. سوبر ياك مات انت كتقرا ليكونومي حيت اللي عيط لي اليوم الصباح قال لي كنقرا ليكونومي لا جيستيون. صافي لا كونتابيليتي C'est l'avenir. exactement la comptabilité analytique la comptabilité générale statistique سوبر دونك ليلى القوشي معنا اليوم. انت كنت متبع معنا ليميسيون ياك وي سوبر اي دونك فوالا هاي ليلى القوشي عندها دو باس. Bonjour Atman. حاتم Bonjour Hatim, pardon. Ça va? de mon plateau avec vous à la radio. مرحبا سيدي. نهضروا انا وياك بالعربيه ياك. avec plaisir. شوف مرحبا بك في راديو انرجي وانت ربحتي دابا معنا 2 باس. Tu es chanceux. exactement 2 passes pour toi حاتم. Merci beaucoup. شوف ليلى القوشي قالت لي هاد الصباح اللي عيط غيمشي ب2 باس. Ça marche à حاتم. Ça marche, merci. يلا با حاتم انت ابل كون تو فو فيت كوم حاتم عيطوا لينا 05 22 88 90 90 05 22 88 90 90. ليلى القوشي مرحبا بك مره اخرى. ميرسي Atman. اي خاص ضروري قبل ما نكمل معك اللقاء ديالنا ليلى القوشي اللي جوستومون كيف ما قلت لكم في التقديم ديالي بان سي اون ارتيست دو فالور دو ميساج. هي من الفنانات قبل ما دير اي خطوه الا كتحسبها بزاف. كاين الناس اللي يقولوا بان دو طون طون كتغبر غادي نعرفوا علاش باسكو جوستومون عندها با مال داكتيفيتي في لو كندا. ليلى القوشي هي هادشي. وين الروح انت في بالي جربت ننساك وصرفني هواك ولقيت روحي ضايعة نفسي يا عالم كل خوافي رحمنا يا رحمن قادر تبني وتعافي يا قديم الإحسان أيام تفوت كل شي محسوب علينا عايشين يلا نعيشوها زوينة. والو الصوت ديالي راه تنبغي نغني معاك ولكن جو بو با. ليلى القوشي سي سوبر. ميرسي بوكو. فرانشمون حيت كيف ما قلت لك في التقديم ديالي هي ماشي مجامله ولكن سي سا. دونك انت ليلى القوشي قبل ما ديري اي برودوي ولا اي اغنيه الا كتضربي على حساب سورتو لو بوبليك ديالك. C'est clair. C'était une décision de prendre la vocation, les principes, les valeurs. Exactement. Donc l'artiste Dima Kersoussel un grand message avec sa voix et du moment que Anna dit le choix ou je veux dire le chant c'est pas mon métier. Donc quand je produis quelque chose ou là quand je coproduis ou là quand je prends la décision que quelqu'un me produit. Ouais. Il faut vraiment que ce soit خاص يكون داكشي مع المبادئ ديالي ما نخالفش ليهم. Donc c'est ça. Et donc c'est ça donc كيف ما قلتي بان لو شون ماشي هي الخدمه ديالك 100%. انت en parallèle de ça عندك une boîte de production في كندا. Exactement. Je suis comme événementiel et présentement je gère les directions artistiques, voilà. Je gère les événements corporatifs de la conception à la réalisation. Donc ça prend beaucoup de mon temps, c'est clair. Mais en même temps, كيف ما قلتي l'art c'est dans mon sang. C'est ça. Et j'ai pris la décision هذيك أكثر من 6 سنين باش يمشي كله في le vivre ensemble, في le dialogue entre les cultures, etc. Exactement. Et donc du coup وقتاش جاك هاد لو غو باش انك ديري une boîte de production.
Le goût de faire une boîte de production ici en 2009-2010. J'étais Ouais. directrice artistique d'un grand festival Smito Outsar. اوكي Et اللي كانوا مشاركين فيه بزاف ديال exactement. Ouais. Plusieurs artistes من هادو اللي كنشوفوا دابا في الساحه بحال من؟ وداك الشيء. سعد المجرد، حاتم عمور، أوكي. هدى سعد، D'accord. بزاف، حاتم إدار، بوكو دارتيست. أوكي. كان شي 15 ارتيست. كان كيتسمى مهرجان الأغنية المغربية الشبابية. اوكي كان فيه 3 jours quand même. اوكي Et c'était sous ma direction artistique. Et من هذاك الوقت قلت non, je suis pas mal, donc je peux aller dans ce domaine et tout. Donc, effectivement, مشيت où j'ai créé ma propre boîte. C'était enregistré, je l'ai incorporé et ça a marché. Maintenant, je collabore avec beaucoup de monde. Et c'est super, donc tu fais la direction artistique ديال بزاف ديال les événements au Il y a Canada. beaucoup d'événements et plus que la direction, je coproduis, je Ok. produis, j'organise. Donc, c'est le corporatif en général. Et ديما ديك لا توش ماروكان حاضره. La touche marocaine, elle est là justement. عرفتي علاش elle est حتى في لو toujours ديسكور là. ديال ليلى اي ميم جوستومون حتى الاغاني ديالك ولا جوستومون حتى لي زيفينمون اللي كتنظمي في لو كندا. عرفتي شنو ليلى عندها هم واحد هو ديما خاص ديك لا توش ماروكان تكون كسوا في اي Absolument, بلاصه absolument. شوف je suis très marocaine. أنا مغربية حتى النخاع. حتى النخاع. دونك الهم ديالي هو نمثل هذا المغرب هذا تما في الخارج باحسن صوره. ودايوغ جيكزاجير با جو دون با اون ايماج كي نو كوريسبون با. جو دير المغرب راه عنده اون ريشيس اكستراوردينير بيان سور. بزاف ديال الحوايج. دونك جيساي جوست دو ميتر لو سبوت على هاد الحويجات تما برا، لان كتعرف حنايا كنعرفوا المغرب ديالنا وعارفين هادشي ديالو، ولكن على برا راه بور لي جون على الاكستيريور بوندون لونغ كاين واحد ليماج كان غير الجمل والصحراء وسميتو. دونك بور كوريجي هاد ليماج يفو انفستير في حاجه اللي هي صحيحه ويشوفوا بعينهم. C'est vrai, c'est vrai. Quand on a les moyens, quand on produit les choses dans les règles de l'art, الناس كيبقاو تيقول لك واو المغرب فيه هادشي كامل. اكزاكتومون. اي سي فري كيف ما قلت ليلى بان بزاف ديال الناس باقي كيسحاب لهم بون المغرب ولا بزاف ديال Un point que tu peux imaginer. ما سي با بوسيبل. انا عندك واحد لانيكدوت. انا Ouais. صاحبتي كانت كنديان، كنا في لونيفرسيتي على ليبوك كيبيكواز، وي وكنشوفوا الخريطه وداك الشيء، وقالت لي ليلى ton pays où؟ قلت لها c'est l'Afrique du Nord. وي قالت لي hein l'Afrique comment ça se fait que t'es blanche. Ça c'est à titre d'exemple. دابا هما كيسمعوا بان المغرب جا في افريقيا دونك اوتوماتيكمون. دونك pour te montrer à quel point عاد imagine شنو كاين في المغرب. سي سا سي سا. دونك ملي كتقول لهم راه حنا عندنا كازابلانكا فيل ايكونوميك وعندنا فاس وعندنا كذا وعندنا لا ريشيس، واو غيان في الماكله وداك الشيء هذا عندنا هادي عندنا هادي عندنا هادي، تقول لك واو. حتى في اللهجات ديالنا، حتى في طريقه اللباس ديالنا، زين. كل منطقه معروفه بالثقافه ديالها. ابسوليومون. راه المغرب واحد لا ريشيس انستيمابل، لان ما كيعرف بقيمتها من غير اللي مشى عاش على برا، عاد كتبدا تعرف البوتونسيال اللي عند بلادك. اي سي سا. واش هادشي حيت ليلى الكوشي 17 عام وهي في كندا اللي خلاها انها زعما دير ديما لي زيفور باش تبين جوستومون المغرب بواحد الصوره زوينه؟ ماشي لو فات انني 17 عام، ولكن الغير على البلاد. سي سا وي. Je veux juste refléter une image vraie. لأن احنا بصح on est un Maroc moderne et authentique. On est un pays millénaire اللي عندنا كما تنقولها وتنعاود نقولها. On est très riche في كاع les domaines à travers les années. وكتعرف غادي جو في ميتر لو سبوت على شي حاجه اللي هي مهمه وانيك في المغرب. Ouais. هي on est un Maroc pluriel بسي deux confessions. Ouais. Ça, c'est un exemple de paix incroyable qu'on peut le donner au monde entier. Et on peut نقدروا نقولوا للعالم كله ان السلام راه ممكن. انت كتشوف المغاربه حنا محمد الخامس الله يرحمه نهار اللي بغاو يديو لي جويف ماروكان من هنا قال لهم جي با دي جويف جو ني كو دي ماروكان. C'est vrai, ouais, c'est ça. Donc imagine, donc C'est ça, ouais. ça a fait Ouais, un c'est impact vrai. extraordinaire. C'est vrai. Et donc du coup là, Leila El Gouchi, moi j'imagine le discours ديالك والهضره ديالك بانك tu vis à la marocaine في كندا. دابا الا درنا ان بتي زوم على الدار عندك، واش كاين شي صالون بلدي؟ والو. كاين شي طلام؟ Regarde, je porte le Maroc dans ضرب mon عمر cœur. فهمتي طلام دير المقص. انا نشرح لك هاد الزمان. Je porte le Maroc dans mon cœur. Je Ouais. le défends à fond. ولكن pour être honnête, je suis très bien intégrée à la canadienne. اوكي. Je veux dire, إلا بغيتي توصل ثقافة لواحد الناس كيخصك d'abord il faut s'intégrer. Ouais. باش يعرفوك باش يحسوا بك في حالهم، عاد tu peux ramener ta culture. À ce moment-là, ça passe fluide. باش تجي
سي فري. طلع من الطوب سميتو راك لا ولكن كنشوفوا بان ليلى الكوشي زعما في اي سواري ولا في اي مهرجان سواء هنا في المغرب ولا خارج المغرب ديما وي. محافظه باللباس المغربي ديما سي مون ايدنتيتي وي واخا تنكون في ان ايفينمون اوكسيدونتال سوا ديزون غير تيكون اوفيسيال وتيكونوا فيه لي ميديا وداك الشيء il faut absolument que je porte le caftan et je le porte avec beaucoup de fierté aujourd'hui le caftan ولا معروف في le monde entier انت مع لو كافتون اللي ولا دابا حيت ولينا كنشوفوا ان كافتون مودرن اللي بدنو باش انا ملي كنشوف القفطان تنقول لا سي با بوسيبل واش هذا قفطان ولا شي حاجه ولا الاولد سكول personnellement ça me dérange pas la création, la créativité dans la production ne me dérange pas, absolument pas. Du moment qu'elle va rentrer ou غادي تفتح d'autres marchés. المغاربة علاش لا؟ أنا je suis moderne et authentique, je peux te surprendre. Et donc voilà, donc on a mis le point حيت بزاف ديال الناس يقولوا بأن de temps en temps ليلى الكوشي زعما بحال اللي كتغبر علينا قلنا بأن عندك une boîte de production au Canada, tu es très active justement pas mal d'événements au Canada. Artistiquement, je suis pas absente. غير mes activités artistiques كنديرهم في الكندا plus. Voilà, بزاف ديال les soirées. Beaucoup de soirées et sans prétention, pas n'importe quelle soirée. Bah, c'est ça, parce je me produis avec des orchestres extraordinaires. Bah, c'est ça, j'ai vu des vidéos de Leila des orchestres de taille. Exactement. اللي كتشوفهم كتخلع كتلقى 400 واحد اللور لا 400 لقبت الفيولون فهمتيني. Exactement, où l'objectif c'est la fusion. Ouais. Donc et je participe avec mon identité marocaine et arabe. Donc dès que la fusion هي اللي كتعزز داك المبدأ ديال العيش المشترك وديال le vivre ensemble ديال le dialogue. Donc ça fait pratiquement 5 ans, les 6 ans que je ne produis que dans ce sens. Je suis bien convaincue et ça me fait vachement plaisir. Et j'espère que le monde autour de moi va comprendre. Il y a des retours مزيانين بزاف et on a reçu pas mal de messages. Et donc du coup, en 2017, كان le grand retour ديال ليلى الكوشي بان تيتر اللي زوين بزاف. لو كليب حتى هو فرانشمون واو بزاف. هذا لو كليب هذا اللي غادي نهضروا عليه دابا شويه. لو تيتر هو هذا. الايام تفوت كل شي محسوب علينا عايشين يلا نعيشوها سوينا. الايام تفوت كل شي محسوب علينا عايشين يلا نعيشوها سوينا. Ouais, franchement, il est excellent. Merci. هذا يمكن عرفوه الناس كثر. هذاك العام والعام اللي مورا كان جينيريك ديال واحد لا سيري زوينه سميتها الانسه فريده كان اللي كانت في رمضان. Ouais, c'est ça. Donc الناس ولاو كيعرفوه كثر. Je suis très très fière de ce titre. D'abord كلمات الحر رضوان الاسمر اللي كنوجه له تحيه. C'est un artiste que je respecte beaucoup. L'arrangement كان ديال كاتيا ماكديسي وارين. C'est une grande maestra في الكندا. La production musicale كانت في الكندا mais j'ai insisté. Oui, j'ai insisté exact. اسمح لي لقطتك. J'ai insisté pour que le clip soit tourné au Maroc. Produit au Maroc, في شمال في شفشاون وفي أقشر. Et c'est ça donc bon. إخراج حسن كرفتي. Et voilà et donc justement le clip اللي واعر بزاف صورتي شفشاون بواحد الطريقة زوينة. Et le lancement j'ai lancé au Voilà et le lancement كان من le الكندا. pré-lancement plutôt. Voilà et كان هذا le lancement calculé. Exactement, c'est clair. علاش؟ C'est clair. لأن j'ai invité beaucoup de monde. زعما الناس دي جون انفلونسانت في الكندا وبغيت نوريهم المغرب. جو فولي فير لا بروموسيون ديال لا بوتي دو ماروك وشنو عندنا في المغرب et qu'est-ce que ça vaut تما. كانوا beaucoup de personnalités à haut niveau et tout. J'étais contente et كانوا les médias aussi. D'accord et donc et شفشاون bon ولات مدينه اللي معروفه في العالم كامل ولكن أقشور اللي الناس ما كيعرفوهاش بزاف. جوستومون هذيك علاش صورت انا في أقشور بور ميتر لو سبوت على ديك لا بوتي ديال بلادنا. اي من مورا هذاك الكليب يافي بوكو دو كليب تصوروا في الشاون وفي أقشور. دونك سي سا يفو انكوراجي لو موند. لا أقشور واعره بزاف بزاف أقشور ابسوليومون. خاص تمشي الا كنتي غادي لأقشور خاصك تلبس حلومه ضروري باش الا بغيتي تهبط في داك. Et des drones. Oui, absolument. C'était une belle et une grande production, alhamdoulilah. Et comme je t'ai dit, peut-être maintenant dire beaucoup de production, mais quand je le fais, c'est vraiment calculé. Je veux produire quelque chose de qualité qui va rester, en fait. Exactement. Et donc, le titre d'Aliam, fait un message. Exactement. Parlons pas du contenu. Voilà, juste incroyable, parce que je le message les Britanniques à travers le titre. Dire le khir تلقاه.
سي سا دونك payer au suivant. يكون متفائل في الحياه ديالك. سي سا كون متفائل وما غيكون غير خير. وشوف كاين واحد الكوبلي في سميتو تيقول لمنا الايام ونسينا راه العيب فينا الزمان يدور بحكايات ويقرينا. Ça veut dire, dans la vie, on ne cesse pas d'apprendre, mais il faut rester positif ou tout va bien. Il faut dire le khair ou tsna Allah subhanahu wa ta'ala. Exactement. الأيام تفوت كل شي محسوب علينا عايشين عايشين يلا نعيشوها سوينا الأيام تفوت كل شي محسوب علينا عايشين ليلى انت من النوع ديال الناس اللي متفائلين بزاف ولا Oui, je suis très positif. Même في le négatif نلقى لك positif. بس صح واخا تكونوا المشاكل. Bien sûr, شكون فينا اللي ما عايش في المشاكل ولكن راه il faut essayer de trouver des solutions d'une manière très très positive باش يمكنلك تزيد لقدام. C'est vrai, c'est vrai. Sinon tu vas bloquer et puis du coup Exactement الواحد surtout pour زعما pour un artiste اللي عنده واحد الجمهور كل مره كيعينوا انه يخرج بالجديد et بعد نوبات يكون justement l'artiste في واحد la pression incroyable entre l'attente ديال le public et des fois même la famille des fois même les proches. J'imagine Salim Ray انت تقول لك ماما فينا maman donc comment tu gères tout ça? Ouais, écoute, c'est question d'organisation d'abord. Franchement, c'est vrai que j'ai un public qui me suit, mais au niveau de la production musicale, je fais d'abord ce qui arrange ma vision. Ok. وكنتمنى ديك الساعات ان الناس يعجبهم. فهمتي داكشي اللي كندير. Donc en fin de compte il faut s'organiser entre toutes ces activités et toutes les activités et ça passe bien. عندي بزاف ديال صحابي باش عرفوا بان ليلى تكون معايا هاد الصباح عرفوك بان عندك اون بوات دو برودكسيون صيفطوا لي السيفيات. صيفطوا لي بزاف ديال السيفيات. مرحبا. قال لي بغيت نمشي لكندا اخويا. بوتينا صباح النور. صباح الخير عثمان. كومون سافا لاباس عليك؟ Ça va, très bien, merci. كلشي Bonjour مزيان. Leila. Bonjour ma chère, ça va? Ça va? Alhamdulillah. Merci beaucoup. Alors Ça fait plaisir de vous parler aujourd'hui. ربي يخليك c'est partagé. Alors بوتينا كيف ما قلنا لكم الصباح بان ليلى تربحكم دي باس فول اكسس على قبل لو اولي ران اللي غيكون سو ديمانش جوستومون هنايا في كازابلانكا افيك لا بارتيسيباسيون دو لالجيرينو. بوتينا شكون هي لا راديو اي شكون لارتيست اللي غتربحك دابا لي دو باس؟ شكون هي دي موا؟ ليلى غوشي. ما سمعتكش مزيان ما سمعتكش مزيان شكون هي؟ ليلى غوشي. Merci. Boutaina, tu as gagné les 2 passes. Marhaba bik. Merci, c'est gentil et ça fait un plaisir de vous parler aujourd'hui. ربي يخليك. Avec plaisir. Donc 2 passes pour toi بوتينا. ما عمرك غتمشي؟ Avec l'une de mes amies, sûrement. C'est super. غادي نتلاقاو تما حنا on fera une émission مباشرة من تما من Holy Run. غادي يكون un espace gaming avec la participation de l'Algérino justement et ça va être super une course de 5 km. كتريني شوية بوتينا ولا لا؟ Ah oui, ضروري bien sûr. غادي نجريو مزيان attention. Avec plaisir. Merci beaucoup بوتينا تنتوما عيطوا لينا 05 22 88 90 90. وين الروح انت في بالي جربت ننساك وسرقني هواك ولقيت روحي ضايعة بنفسي يا عالم كل خوافي ارحمنا يا رحمن قادر تبني وتعافي يا قديم الإحسان الأيام تفوت كل شي محسوب علينا عايشين يلا نعيشوها سوينا. ليلى القوشي. Allez, des applaudissements les amis. Franchement bon avec واحد le recul لور وكتسمعي لي تيتر بون القدام شويه ودابا واش كتقولي كان عليا ندير مزيان ملي درت هذه المساله هذه ما كانش عليا نغني هذه الاغنيه ما كانش نغني بهذه الطريقه نشوف هذا لو كليب ولا كتقولي ما عرفتش كلشي مزيان كلشي بخير وعلى خير؟ شوف وي لقد علمتني الحياه ما عمرك ما دير شي حاجه وتندم عليها. سي اون اكسبيريونس زوينه ولا خايبه سي اون اكسبيريونس اي سا تابخون اكزاكتومون. مي في الارتستيك باش نجاوبك سي كلير كو ملي كتبدا كتكون في الاول ما عارفش
الطريق اللي غادي تشد Ouais. مع لاج مع لا ماتوريتي مع C'est ça. لا ريفليكسيون كتولي او فور اي ميزور كتعرف شنو بغيتي et c'était le cas pour moi donc il y avait un arrêt de production depuis la production ديال جربت ننساك اللي كانت Ouais. la production ديال MTA D'accord, ok. que je salue d'ailleurs من موراها قلت non غادي je vais me consacrer للخدمه ديالي ma compagnie et tout mais en même temps au niveau de l'artistique il faut que je fasse quelque chose اللي غنكون مرتاحه ليها انا وتكون à la hauteur effectivement donc ça rejoint la question que tu m'as posée non j'ai jamais regretté aucun de mes choix وبالعكس j'ai appris beaucoup de choses avec les années واش ليلى صعيبه مع ليلى واش انت oui je suis très exigeante Ouais. مع راسي ولكن مع الناس لا لا دي فوا تكوني شويه لا. فهمتي ملي كتكون مع الناس لا مع الناس لا بور لا سامبل ريزون حيت ما كنتعاملش الا مع الناس اللي كنكون مرتاحه معاهم وداك الشيء أوكي. اما في الخدمه راه سي دون لي ريغل دو لار الامور واضحه باينه بلي كونطرا والمسائل ما عمري ما كان Eh ben c'est ça. Et كيف ما قلنا ليلى بانك tu es très active au Canada في pas mal d'événements كبار Exact. غنيتي مع des orchestres de taille et aussi tu في le milieu associatif حتى هو. C'est clair, je suis très active, surtout pour aider les causes, surtout dans le caritatif. Donc tout ce qui concerne les orphelins, des causes qu'on défend Ouais. tous. مثلا بغيت بحال le concert, بحال العام اللي فات j'étais là présente pour le défilé d'espoir, Soleil des orphelins, mariage collectif. Alors avec ma compagnie, je suis toujours présente et sponsor officiel Excellent. Donc pour encourager les Marocains d'abord, pour encourager les Arabes à rayonner au Canada, c'est important. Et en même temps pour donner l'exemple et encourager les gens ou là, les institutions C'est ça. ياخذوا l'initiative. Et donc هادشي كامل بواحد لو ميساج. Et c'est clair, oui, c'est tout le monde زعما في كندا الحمد لله لا communauté ولا الناس اللي كنتعامل معاهم même les Canadiens تعرفوني aujourd'hui بهذا le message fort, clair et simple. Et tu sais كنهضروا ديما على les messages ou les principes العام اللي فات كنت فرحانة بزاف في le 375e anniversaire de Montréal. D'accord. On m'a offert mon portrait Excellent. effigie que je mets que je porte avec beaucoup de fierté chez moi à la maison une artiste canadienne Anne Saint سميتها OK. وزعما عملت لي هذا التكريم parmi les figures emblématiques اللي داروا شي حاجه زوينه في مونريال درتو ليا dans le sens du vivre ensemble et j'étais tellement fière في l'événement j'étais émue et fière donc ملي كتكون une reconnaissance les efforts donc كتقول oui je suis sur la bonne voie il faut que je continue Et donc tout ça كنلمسوه وكنسمعوه وكنحسوا به كنشوفوه حتى في لي كليب ديالك et tu l'as confirmé encore une fois بان تيتر لو ديرني تيتر ديالك حتى هو اللي كيف ما قلت لك tu as confirmé encore une fois هاد لي ميساج que tu portes اللي هاد لو تيتر من التراث حتى هو اللي سميتو لطف الله. لطف الله الخفي اكزاكتومون Ouais. لطف الله الخفي هي قصيده قديمه ديال زجال سميتو الحاج حمد الغرابلي الله يرحمه عمرها اكثر من 116 سنه سي اون قصيده اللي نقاع الخابيه اكزاكتومون سي اون قصيده اللي خدمنا عليها انا ورضوان الاسمر كو جو سالي دايوغ باسكو الالحان ديالو خدمنا عليها بوندون 8 و 9 موا غيان في لو شوا اي اللطفيه كيسميوها المغاربه هي طويله بزاف دونك خدينا دي كوبلي بوغ ادابتي ل 3 مينوت كالك سيتي با فاسيل مي اختارينا داك لي كوبلي على حساب لي ميساج اللي بغيت نوصل دونك القصيده هي ديال الحاج احمد الغرابلي والالحان ديال رضوان الاسمر التوزيع ديال امين زنوحي والاخراج ديال علي الحضري. Et هاد لو تيتر هذا برودوي par Elephone justement par une société اللي هاد الشركه هادي سمارتفون ben voilà ديال سمارتفون Elephone d'ailleurs qu'on passe في لي زيكرون بوب ديالنا انتيا هو الوجه الاعلاني ديالهم ليجيري ديالهم ايفيكتيفمون شوف انا فخوره جدا اولا قبل ما نكون ليجيري هاد السمارت فون كونو دون لو موند انتيي إليفون اختار المغرب باش يدير فيه اول شوب فيزيك في العالم اكسلون في الرباط
في الرباط Ah, en plus, on a fait Ah, c'est vrai, j'ai vu le point de vente et tout. Moi, j'ai vu. Exactement, store magnifique, un service magnifique. C'est pas parce que je suis l'Algérie, mais j'étais fière. لأن أولا المغرب كيستقطب الناس اللي كينفيستيو بهذه الدرجة هذه. Ok. ça veut dire عندنا استقرار اقتصادي C'est عجيب. ça, c'est ça, bah واخا oui. كاين بزاف ديال المشاكل وداك الشيء. وثانيا لان الشركه الناس اللي جابوا هذا التليفون هذا اختاروا المغرب دابور لانهم فيغ دو ماروك. كنهضر على المغاربه اللي عملوا لوبيراسيون وباغيين يبينوا البلاد في هذا سميتو باغيين يبينوا المغرب à quel point il est capable d'exploiter la technologie. غادي يكونوا داروا شي étude déjà, étude de marché بعدا فهمتيني ولا Bien sûr, étude de marché très profonde. très profonde, ouais. وكتعرف حتى لا بوبليسيتي ديالهم لو بلان دو بوبليسيتي وداك الشيء كانت اون بوبليسيتي فيزيك كانوا لي بانو ان بو بارتو دون الماروك كانوا لي سبوت في لي تيلي ناسيونال اي بريفي في لي راديو ايتترا دونك ما عمرنا ما شفنا باش ما نجبد السميات دي كونكورون زعما دي سمارت فون كونكورون داروا عطاو هاد لومبلور للمغرب يمكن كيديروها ايور كيديروها ايور اللي انفيستيس ايور في المغرب تيقول لك وي سا باس حنا بغينا المغرب دابور لو شوب اي ان شاء الله في les mois qui vont venir il y aura des points de vente partout ماشي des points de vente en fait des kiosques des kiosques et des shops un peu partout 12 régions dans le Maroc et en parallèle في l'Afrique ou في le Middle East donc je suis vraiment fière ben c'est ça et Leïla m'a franchement انت ماشي من الفنانات ديال البوز c'est ça du tout donc تكوني امنتي بالبرودوي c'est clair هو شوف pour la compagnie c'est commercial c'est sûr ولكن اللي عجبني هو انهم منين quand ils ont visé le Maroc بغاو المغرب le vrai Maroc sa modernité et son authenticité donc وبغاو من ديبار حتى المشاريع اللي جايه في المستقبل كلها غاديه في ان سونس اللي المغاربه غادي يكونوا مفتخرين بها. انا اكيد ما جو بو با برولي ما يمكنش نحرق بالعربيه ما يمكنش نحرق المشاريع اللي جايين في المستقبل ولكن مشاريع زوينه بزاف واللي المغاربه غادي يعجبهم الحال فيها وحتى باش نرجع عاوتاني لا كاليتي ديال لي سمارت فون صراحه سي كاين لا اوت غام بدي بري ريزونابل et même عرفتي لا كاميرا سي توب انت غادي تكون عارف عرفتي لا كاميرا كي دايره عرفتي مي فرانشمون سوبر ميغا واعره بزاف مي تسنى لو برودوي اللي جاي في جانفيي tu vas vraiment tu vas adorer et certainement كيف ما قلتي بان لو برودوي اي لا سوسيتي اي ليلى القوشي عندهم نفس لو ميساج سي كلير لي ميم زيدي سي كلير انا هادشي اللي عجبني لان لا فيزيون ديالهم ما مختلفاش على لا فيزيون ديالي d'accord donc ça me fait vraiment plaisir ou j'espère نكون à la hauteur des attentes وجيسبر نكون وجه خير عليهم يكونوا وجه خير عليهم. C'est sûr ان شاء الله et ça marche super bien et d'ailleurs كيف ما قلت لك بان لا بوبليسيتي كدوز عندنا في كنشبه لهم شويه سي شويه سي فري العوينات سورتو اكزاكتومون العوينات مجبدين اي تو اي معنا شكون معنا ندى صباح النور ندى. صباح النور. كومون سافا ندى لاباس عليك؟ لاباس الحمد لله. الو وي كنسمعك انا هم الصوت كنقول لك معيش فايقه ندى غتكوني فايقه فقتي مع 8 ديال الصباح بحال داكشي اي دات لي خاطري باينه فاقتها قلت لي بحال داكشي ندى ليلى القوشي كتسمعك. الو ليلى القوشي بونجور ندى سافا صافا الحمد لله الله يبارك فيك تبارك الله عليك. الله يبارك فيك اختي شكرا. وشوف هاد لابيل ديالك دابا غيربحك دو باس. انت اللي غتربحي انت ليلى القوشي اللي غتربحك دابا دو باس جوستومون. Merci beaucoup pour les invitations et bon courage. Ça fait plaisir, merci. Deux passes pour toi Nada. على قبل اوليران سامارش نتلاقاو لو ديمانش. داكور. مع من غتمشي قولي لي اختي نعرف مع من غتمشي انا ديما كنسولكم مع من غتمشي. غنمشي مع ما كوبين. مع ما كوبين سامارش اوكي نتلاقاو تما كيف ما قلت لك غادي نكونوا كاملين توت لا تيم انرجي ماروك غتكون اون بلاص اون فرا اون ايميسيون مباشره من تما. ليلى القوشي حنا باقيين معاك جوستومون اي 2018 ما باقي لها والو. وي شحال باقي لها واقيلا 25 يوم جو كخوا. شنو هما المتمنيات اكزاكتومون ديال ليلى القوشي 2019؟ صحة سلامة رضا الوالدين سي سا على قد ما قدرت نحقق كاع الاهداف ديالي ان شاء الله ولجميع الناس كنتمنى لهم
نفس المتمنيات. Bah c'est ça et donc voilà غادي تكوني هنا en 2019 زعما في le 1er janvier فين تكوني هنايا بقى في المغرب 1er janvier فين تكوني نقولها لك اكسكلوزيف هنايا آه. غنكون انا ولدي في دبي. bah c'est ça et donc voilà احنا غادي نبقاو ديما متبعين الجديد ديالك قبل ما نساليو عندي شنطن لما طنطن اي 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 هاد الشنطه المطنطن عندك جوج اختيارات خاصك ضروري جي با تعطيني الشوا، غير واحد فيهم. فوالا تعطيني اختيار واحد واجد ولا ما واجداش واجده. شنطن لما طنطن سبيسيال ليلى القوشي الرباط ولا مونريال الرباط. لا سين ستوديو لا سين ولا ستوديو شو كتفضلي لا سين. ستوديو دوزام ولا دو فويس ستوديو دوزيام. محمد الرفاعي ولا رضوان الاسمر رضوان الاسمر. ما شونتو بغيتش نجرح حتى واحد، حرام عليك. لا حنا بيان سور شوف حنا كنتكلموا هنا على ماشي على بيرسون ماشي حتى على لو شو ميوزيكال ولكن اللي قريب جوستومون أوكي. فوالا شونتوز ولا اكتريس شانتوز. حليمه العلوي ولا لمياء الزايدي ما نقدرش نجاوبك على هذا السؤال. سي با كاف عطاه جوكر ها واحد جوكر ها هو الاول عرفتي علاش؟ بجوج عزاز عندي بزاف وبجوج كنقدرهم، هادي ما نقدرش. اوتو تون ولا نو اوتو تون نو اوتوتون. جي با بزوان. نعمة الحلو ولا جورج واسوف نعمة الحلو. طرب ولا الموسيقى الشبابيه طرب. Et c'était le chantal المطنطن spécial ليلى القوشي. حاولتي عليا كمان. Bah oui. Merci beaucoup ليلى. تا غير باش نقول لك محمد الرفاعي تا هو فنان كبير وداك الشيء، انا ما كنبغي نجرح حتى Bah, شي c'est ça, واحد، c'est مي ça. غير رضوان انا قريب ليا بزاف دونك Bah c'est ça voilà. شهادتي مجروحه فيه رضوان. Merci beaucoup ليلى Ça me fait القوشي. plaisir, Atzman. Merci. Et, Merci à toi. Bah merci à toi. Merci pour ta sympathie, ton Bah professionnalisme. j'espère que دوزتي معنا وقيته زوينه. بزاف بحال جالسه مع شي واحد كنعرفو من زمان، sachant que c'est la première fois. Exactement, exactement. C'est ça le professionnalisme, c'est de mettre les gens à l'aise. Merci beaucoup. Bravo et longue vie à Énergie Maroc. Merci. Ou bonne continuation Atzman. Je suis vraiment très fière de toi. Merci beaucoup. شوف انا بغيت ولدي يكبر يكون بحالي. الله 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 والله العظيم. سي فري البارح هضرت مع ليلى القوشي في التليفون اي قالت لي الهضره زوينه اي باش قطعت معاك والله العظيم واش تري سونسيف على قبل هاد الهضره هادي سما Oui, توشي j'étais sincère. Merci انا beaucoup. راه معروف عليا لا C'est ça. sincérité. Merci beaucoup Leila. Et Ça fait plaisir. Énergie Maroc, on sera toujours là. متبعين الجديد ديالك. Merci beaucoup. Et bon Merci. courage dans ce que tu fais. Merci, Que ce Atzman. soit هنا في المغرب ولا خارج المغرب كيف ما قلنا بانك عندك pas mal d'activités au Canada. حاضر بقوة في le milieu associatif de grands événements اللي كاينين au Canada et en même temps تكوني حاضرة هنا في المغرب. اسلمي لي على سليمة ريان. Promis. Ça marche. Promis. Merci beaucoup les amis. De 7h à midi, من 7 ل 12 c'est le Morning Energy avec Hotman.